السلام عليكم تلاميذ السنة الخامسة ابتدائي، إن شاء الله تكونوا بخير وعلى ألف خير. لي زيلاف دو 5e année primaire جيسبر كو فوز allez بيان. قبل ما نبداو لا فيديو ما تنساوش تدعموني باعجاباتكم، واللي اول مره يدخل القناه يضغط على زر الاشتراك اللي راهو موجود اسفل لا فيديو ويفعل الجرس ليصلكم كل جديد. اليوم عندنا وضعيه ثانيه تتكلم على نشرح لكم فيها زيارة متحف المجاهد، فيزيت او موزي دو مجاهد. قبل ما نشرحوا الوضعية درت لكم بروغرام دو فيزيت، برنامج زيارة. دونك نشرحوا برنامج الزيارة ومن بعد من خلال البرنامج الزيارة نضع فقرة. لو بروغرام دو لا فيزيت، برنامج الزيارة. هذا برنامج الزيارة واش لازم يجي فيه؟ اولا برومييرمون لا دات دو ديبار، تاريخ الانطلاق. هاني كاتبت لكم هنا شرحها بالعربية، تاريخ الانطلاق. باغ اكزومبل هنا درت لكم لو 2 جانفي، هذا هو لو كومبليمون سيركونستانسيال دو طون. لازم يكون عندنا في الوضعيه تاعنا يكون عندنا سي سي تي. من بعد arrive à، تاريخ ووقت الوصول، à 9h par exemple à 9h. le moyen de transport، وسيلة النقل. وسيلة النقل باش تتنقلوا en bus ولا en voiture ولا en train etc. avec qui، مع من روحتوا لهاد الزيارة؟ المرافقون، la maîtresse، ma famille، mes camarades، mes parents. donc تذكروا avec qui. deuxième heure، قلنا deuxième heure الساعة الأولى هي وقت الوصول، والساعة الثانية deuxième heure visiter le musée pour voir. visiter le musée، تذكروا هنا اسم الموزي وأين يوجد. visiter le musée des animaux par exemple à Alger. pour، لماذا؟ سبب الزيارة pour voir، زيارة المتحف visiter le musée، زيارة المتحف لرؤية par exemple les animaux، إلا كنتوا تهضروا على متحف الحيوانات، ولا les armes على متحف المجاهدين، ولا les statues التماثيل، إلا كنتوا مثلا تهضروا على المتحف الفنون الجميلة le musée des beaux-arts. à l'aide de guide، بمساعدة المرشد. très bien. troisième heure والساعة الثالثة déjeuner، الوقت للغداء. le jardin du musée، تذكروا يا في الحديقة ولا الريستوران. دونك جاردن راني مكرتها. دونك و la dernière heure، quatrième heure par exemple 14h retour à la maison، العودة إلى المنزل. هذا هو برنامج زيارة. دونك من برنامج الزيارة نكونوا فقرة. درت لكم أنا برودكسيون إكريت على الموزي دو مجاهد. visite au musée du مجاهد، زيارة متحف المجاهد. samedi 2 janvier، السبت 2 janvier nous démarrons à 8h avec notre maîtresse. قال لك السبت 2 janvier nous démarrons، انطلقنا على الساعة 8 مع المعلمة en bus، وسيلة النقل en bus pour visiter le musée du مجاهد، لزيارة المتحف الوطني للمجاهد بيتنا، موجود في بيتنا. دونك هنا هذه هي المقدمة، لا برودكسيون. نذكروا فيها تاريخ الانطلاق، وقت الانطلاق قلنا على الساعة 8 nous démarrons avec qui، المرافقون avec la maîtresse، وسيلة النقل en bus، لسبب الزيارة pour visiter le musée du مجاهد
لزيارة المتحف المجاهد، المكان وين يوجد هذا المتحف أبيتنا. خلاص هنايا المقدمة تذكروا فيها هادو. من بعد نو بوين، تحترموا لا بونكتياسيون، تحترموا علامات الوقف. لا بروميير فراز هنايا تبداو الجملة اون ماجيسكول، قلنا تبداو الجملة تاعكم بماجيسكول وتكملوها بنقطة. ديروا لي فيرغول الا كان الفواصل، الا كان عندكم بوين دانتيغوغاسيون علامة تاع استفهام ديروها، بوين ديكسلاماسيون علامة تعجب تاني ديروها. دونك هادو هما لي بونكتياسيون. دونك وصرفنا الفعل تاعنا في البريزون دو لانديكاتيف، قلنا مازال ما قريناش الباسي كومبوزي. هذا مكان. دونك نواصلوا. جو كونتينيو. nous arrivons à 9h. هذا arriver هنايا le verbe arriver، هنايا وقت الوصول. nous arrivons وصلنا، نصل على الساعة 9. nous visitons، نبداو الزيارة تاعنا. nous visitons les tableaux des مجاهدين، زرنا اللوحات تاع المجاهدين et leurs anciens tenues وملابسهم القديمة. دونك avec le guide اللي كتبتهم مكمل بالاحمر هادو مهمين. دونك avec le guide ولا à l'aide de guide، ما هنا مع المرشد ولا بمساعدة المرشد. à 11h nous découvrons l'histoire de l'Algérie par des livres historiques. قال لك على الساعة 11 نكتشف l'histoire تاريخ الجزائر par des livres بكتب تاريخية. à 12h nous déjeunons au jardin. على 12 نتناول الغداء في حديقة المتحف. puis à 14h nous retournons à la maison. نعود إلى المنزل. quelle belle journée، له من يوم جميل. donc je répète. visite au musée du Moudjahid. samedi 2 janvier nous démarrons à 8h avec notre maîtresse en bus pour visiter le musée du Moudjahid à Betna. nous arrivons à 9h. nous visitons les tableaux des Moudjahidines et leurs anciennes tenues avec le guide. à 11h nous découvrons l'histoire de l'Algérie par des livres historiques. à 2h nous déjeunons au jardin du musée. puis à 14h nous retournons à la maison. quelle belle journée. بالتوفيق.